بیگاہ بیلا داد مراد و کولمیر سربازخانہ کنڈیا مزن شاہلیں بیلے ساہگا اوشتاتنت۔ داد مرادا وتی کلاہ چہ سرا کشت و پہ بے تہمبلی زمینا دور دات و چکائی نشت۔ دست تراشتگیں سرئے بانا کتنت و دیم گوں کولمیرا کت۔ یکیں ہپتگ پہ من گوشئے سالے بوتگ و گوں اے حالتا من 2 سالا ادا جل و مدار کت نکناں۔ تمباک و سیگارئے زرا ندیاں کہ ہچ، اگاں پاداں ترند زمینا مجنئے، پشتا مردکئے لگت لگیت۔ کولمیر، ترا ہچ چئے گم پر نیست۔ تی پت مشکتا بار کشی و حمالی کنگا انت۔ تی سیگار و آدینگئے روچانی موکل شہرئے تر و تابئے ہر جا دیم داں۔ بلے گاریں موش کہ روپگے دمبائی بستگ۔ منی مچ و ڈگاراں کئے پہ بازیاریا زوریت کہ کلگا ماتی بچ پش نکپتگ۔ 2 سالاں اداں یارکئے ڈولا تہنا پہ لاپئے ہاترا لگتک بجنیں۔ بیوسیں مات گوں منی 10 سالی براتا چے کت کنت؟ و نابودیں پت چہ ہما وہدا سئے پادا ترگا انت کہ یک بے ہدائیں مردمیا کہ ہدا آئیا گرک بکنات، مئے ڈگارئے بندا سمپے ریتگ ات و مزنیں سوسے آئیئے سرا ایر کتگ ات و پتا پہ بے گمانی پاد سوسئے سرا ایر کتگ ات کہ آئیئے لکشگ و شترگ و کپگ ہما و پاد چہ کچکیگا لکشگ و در روگ ہما۔ کولمیر، نوں تو وت بگوش، آ بزگانی حال چے بیت؟ کولمیرا داد مرادئے دیما سلونٹاروک جت۔ اولا وتی مزنیں سیاہیں بوٹ چارتنت و سر چپ راستا سرینت کہ چہ سرینگا پراہ و بد ڈولیں کلاہئے روچگیر چپی گوشئے برزا اوشتات و گوں دستاں گوشانی چلت گپتنت و پسہ دات، آ پیما کہ من اشکتہ دکتر و مہندس و ایرانئے درستی مہلوک بایدیں 2 سالا سربازیا برونت۔ دادمراد، سر گوں سینگا میڑینگ نبیت۔ دادمرادا ہردکیں ڈوکے چت و دستئے زورا ہیر دات و گوشت، اڑے ما میاتکیں ناسرپد، وانندہیں مردماں رند چہ سربازیا کار دینت، بلے منی تئی ڈولیں چاشک و چلیاں 2 سالا رند چیے دینت کہ ہشک ہدا توک نابلا ادا لگتک بجنین و زا و لٹ بورین۔ تو و دیست مروچی آ بچکش گونیا ہشت مانچتگ و بڈا داتگ ات و پدا یکیا گوں لٹیا رندکان داتگ ات کہ ترندتر بتچیت۔ کولمیر، مروچی منا ہما زابلی دراج کدا سل چارت و ادا اگہ کسے گناہی ہم مکنت، لٹ وارت تا کہ چہ پوجئے مستران بترسیت۔ بلے منا وعدہ انت پہ مالی سرئے واجہ شوشی مئے حدیریا، اگاں یکے منا چاپکے بجن، من آئیا 10 چاپک و لگت جناں، توریں رندا منی ہاکاں پہ توبرا بچناں۔ دگہ جستے چہ ترا کناں، کولمیر، تو 2 سالا چہ منا مستر و سرا بروبرترئے۔ باریں دنیائے اے دگہ ملکاں ہم بے مزدیں سربازی ہستیں؟ کولمیرا گوشانی چلت یلہ داتنت و شری سرا زمینا نشت و ہما ورنائے نیمگا اشارہ کت کہ پدا ہشتانی گونی بڈا و تچان ات و پوجی سیٹی جنان۔ داد مراد، من اشکتہ آ ورنا 2 ساعتا دیر سربازخانہ یہتگ، پہ ہمشہ آئیا چو کنگاں۔ بسوچ آئیا، منی جست ء پسہ ء بدے۔ کولمیر ء وتی کلاہ چہ سرا دیر کت و راستی کشا لہم لہما ایر کت، درائینت، داد مراد، من یہ دگہ دوری ملکاں نزاناں۔ من چہ مردمانی دپا اشکتگ و بحرین و مشکت و اماراتا بلوچاں 30 سالا پوجان دارنت و زر دینت۔ پاکستان پوجا من شریا نزاناں، بلے ایشیا زاناں کہ چہ مئے نزیکیں کلگاں چار پنچ ورنا چہ اے ملک ء سربازی ء ترسا جستگ و ہنو کراچی ء روڈاں ٹیکم جنگا انت و برے برے پہ وتی سیاداں کم و کلیر کلدار ہم دیم دینت و شپاں باسکوپاں ہم رونت۔ کراچی پہ بلوچاں شریں پناہ جاہے۔ داد مراد ءَ وتی چک برزادی کت و بیدئے شاہلیا چرتک ءِ لونجانی کدام ءِ نیمگا دست شہارت و گوشت، کولمیر، تو چرتک ءِ چکانی توارا اشکنگا ئے؟ اے اگاں مئے ملکا بوتیں، گونڈواں کدام دیرتگ ات و من وتی ہردی و بچکیا چرتکانی باز کدام دیرتگ و ہیک پروشتگ انت۔ و منی گمانا ہما چرتکانی حقاں منا گپتگ۔ باور بکن کولمیر، من وتی بزگی مات ءِ چمانی ارساں نشموشاں۔ ہما وہدا کہ ما اش ماشینا سوار کت، ماشین کہ راہ کپت، آئی ءَ وتی دوئیں دست تہ جتنت و گوریچانی نیمگا وتی گیر شہارتنت۔ پہ منی گمانا شاہی گیر دات و گوں اے کارا وتی بزگی و نزوری درشان کت۔ بیچارگ دگہ چے کت کنت؟ من سدک کن منی یکیں ہر، دہیں پس، دوئیں گوک چہ منی دوریا سرگ و پیکگ و بانشگ و دریپگاں۔ اے دگہ روچا پوج ءِ تہار دیمیں مردکیا پہ اے ہاترا کہ کولمیر ءَ وتی بروٹ کانٹ کتگ اتنت، شہمات و لگتاں مان بست و بازیں زا و بدی دات و درستیں سپاہیگانی دیما آئی ءِ بروت بے آپا تراشتنت۔ بیگاہ ءِ بیلا داد مراد و کولمیر پدا ہما بید ءِ ساہگا اوشتاتنت و داد مرادا اینگر آنگر چارت و بگل گوات داتنت و گوشت، دگہ چیے پش کپت؟ پہ بروت ءِ تاب دئیگا اے ڈولا مردمانی دیما چن ءُ چار و رزوا و سیل جار کننت۔ و اے ہئورانی اولی ترمپ انت۔ کولمیر، انگتا نتچیں؟ ہر وہدا تو بگوشے من پہ تچگا تیاراں۔ چار روچا رند آدینگ ءِ روچ ءِ مرہسی و موکلا داد مراد و کولمیر ءَ وتی بلوچی پچ سربازی پچانی چیرا جانا کتنت و کرمان ءِ جلگہیں شہرا چم چمان کت و سربازی ءِ گونی رنگیں پشک و شلوار کشتنت و بدرنگیں پراہیں کلاہ آنی تہا پتاتنت و شہرداری ءِ گنشدانیا دور داتنت و دیم پہ مکرانا وتی دست تہ جتنت و پادانی میار بوتنت۔ آدینگ ءِ آ مبارکیں روچا تا کہ روزردا تاب و پیچیں رونک راہان دیما تچان بوتنت و کم کم ءَ ماشین راہ ءِ دہنگا چہر کت۔ گیابان و ریکستان ءِ پہناتا ہردیں کاپہ ءِ ورگ جاہے وراک وارت و ساسارت و اولی ماشین ءِ رسگا سوار بوتنت۔ اے شہر پہ آ شہرا، چہ اے کلگ پہ آ کلگا چنت روچا رند ملکا سر بوتنت۔ ملک ءِ کہدا لوگ ءِ ساہگا گوں چنت کسا نشتگ ات۔ مردمانی وشگپی و جہکا بوست ات و کہدا تبزی ریچگ و دوریں ہیالی آیات کہ شہمکا سلام دات و گوشتی، کہدا، تو سہیگ ئے دوئیں شیر کولمیر و داد مراد چہ سربازیا جہتگ و یہتگ انت؟ دو ہپتگ نبی، شاباش اشانی دل دارگا۔ واجہ، اے شریں پیچ انت۔ من ہیال کتگ کہ ما استایاں دل دارگا زبریں۔ واجہ، اشاں استانی دست چہ پشتا بستگ انت۔ شہمک کریا نشت و دیم گوں ہالک دادا کت، دئے منا چلیما سوٹے جنانی۔ کہدا تبزی کشئے کیسگا کتنت و دراجیں پوز لتارت و چلیں دیمئے کرچ گیش کتنت و پسہ دات، جرندوں نادراہ و ہروں ہم لنگیں، بل ناچاراں اے رزوایانا ببرن و پاسگاہا سر بکنن۔ اشاں منا چہ ہاکاں ہاکتر کت و ہما دمانا چیر پہ چیر بوت و جستگیں ورنایش کہدائے لوگا آورتنت۔ کہدا لٹے چن و لٹے ایر کن، ورنایانی سرا بند وارتگیں ہئورا جوشگا ات و چار پنچ مردم آئیا گردارا اتنت۔ شہگل توکا کپت و گوشتی، واجہ، اینچو ندرتگ کہ دوچگ مبی۔ گوں آسریں ورناں رد وارتگ و سرکار آیانی ردیا درگوز کنت۔ تو وتی ہژما ایر برو۔ و کاردار نیمگا اشارہ کو، او بچا شامبک، زیت کن چلیما پہ واجہا بیار۔ اوشتاتگ چاری گوں دپا گوشگ دیرتگیں بوٹی۔ یہ دگہ روچا روچے برانزاں تہاریں شپ تاچینت و کلگے مردم وتی کاراں گلائیش بوتنت۔ کہدا کول میر و داد مراد پیشگور چتنت و دیم پہ شہرئے پاسگاہا سر گپتنت۔ و پاسگاہئے کماشا گوشت، اے پول باوراں منا بنام کتہ۔ ایشاں شاہ قانون لگت داتہ۔ ایشاں شمئے قانون لگت داتہ۔ ایشانا پدا سربازیا دیم بدئیت تاکہ دگہ بری منی دمگئے دگہ ورنایے چشیں ناہودگیں کار مکنت۔ پاسگاہئے مستر ورنانی نیمگا آتک و چہک چہکا گوں چاپکاں آنی بنگوش واب ترینان کتنت۔ کہدا کہ چہ قدیمی کماشان و ناوانندہ و پکائیں بلوچی ات، گوں دراجیں پوزا وکابئے ڈولا ٹیلگ رئیس پاسگاہ نیمگا در آورتنت و گوشتی، سرنا بی پیک، مردکہ ہر، ہوڈی ناسرپد، منی دیما ورنان جنئے، کمے پہ منی اسپیتیں ریشانا چارئے، ہمے دمانا پرمان ٹیراں وتی بیرا چہ ترا بگراں۔ رئیس پاسگاہ کہ بلوچی نزانتگ ات، چہ ریکی ٹکئے سپاہیگیا جست کت کہ کہدا پرچا چو گرم گپتگ و چے گوشگا انت؟ سپاہیگا کہدائے گپ پارسیا مانا کتنت۔ گڑا ایشی ہبر راست انت؟ یہ کہدا من شریا زاناں، اگاں آ بلوٹی ترا ہما کانیگا آپ دینت کہ عرب اودا نیزگ دور نداتگ۔ یہ پیرمردا یک رندے یک بلوچیں ٹیکے کہ چہ مشکتا آیوکیں مردم پلتگ انت، درچکیا لونج کتگ و مردمانی مال پچ گپتگ انت۔ رئیس پاسگاہ گوشی، واجہ کہدا منا پہل کن کہ من نزانتہ۔ رئیس پاسگاہا اے گپ گوں ریکی سپاہیگا گوشت و آئیا بلوچیا گوں کہدا گوشت، تو ناسرپدی ئے کہ نزانتگ ات مردکہ۔ اے ورنا جہتگاں، اگاں من میاورتیناں، دگہ ملک و ولایتے شتگ اتاں۔ ترا اگاں جنگیتاں، ریم یتیگارت بکتیں، منی دیما مجتیناں، تو رندا بجتیناں۔ ایشاں منا گوشتگ کہ کرمانا ماش جتگ و زا بد داتگ، من گوشتہ دروگ بنداں۔ نوں کہ تو آیانا منی چمانی کلاں جنگا ئے، اوداں گوں ایشاں چیا کنئے؟ کہدا ہیر محمدا چادر چنڈت و کوپگا کت و گوشتی، ورنا من شتاں، دگہ وت بزانے۔ آ شپا داد مراد کول میر مردکا گیدانکیا بند کتنت کہ باندا پدا آیانا کرمانا دیم بدینت۔ ورنایاں شپا چہ بندیجاہئے دریگا ڈنا دور کت و گڈسرا آنی سر مشکتا کپت۔ اودئے پئوجا ماہے پہ 200 ریالا سلطانئے تپنگ کوپگا کت۔